إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا، وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أحبتي في الله، ngari ngao o wakati o abasa rishelezi zane ridiriki zinafsa muzahad rahaze jasiha harimangam nasina suala talilu ikao ngebidori juzisi asonsipia haina muyabezia lijibu raze javira nare suala talilu mada baada ramadhan e baada omezi mtuku wa ramadhani wa hisa e ngari reli hao wanuini e baada uwezi mtukufu wa ramadhani wa hisa e ngari reli hao wanuini ngari rejeyo enamna raka au ngari dumuo enamna ramadhani ya ribadili hawema ridungi ya ridoina nyezu subhanahu wa ta'ala harima siwanuka udorili wa basa harinika ibati ya ukaya harika na mboyo harima umwezi mtukufu wa ramadhani harinika ze fadila zaha harinika ibati ya ufunga harinika ibati ya usome qur'ani harinika ibati ya uhimisa ya masihu harinika ibati ya utoze sadaka zerongo izo zontipia nyezi mgu subhanahu wa ta'ala enjeza ze fadila zahahi harima umwezi huo namnaje nade ya mikao yija harima ze hadithi za ukaya من أدى نافلة في رمضان كمن أدى فرضا فيما سواه ومن أدى فرضا كان كمن أدى 70 فرضا فيما سواه إما ندميكاو هاتيك ليزا هارين ديروكو ياسون هاريما أميزي ورمضان شم يزم سبحانه وتعالى يهو قدير يوكن بني يرغويل غيلين جناو na farudhi ikao hairende harima mwezi mbachi sha ikao harende rungu ya farudhi harima umwezi wa ramadhani wudhi nyezi mgu subhanahu wa ta'ala mwe kadiri ya ukaya erungu ila ngelinga nao ngeucho ifanisa ya ukaya ngehamamdu ya renda rungu mengu fukare farudhi mengu fukare harima emezi mewaji watukufu maisila ye ramadhani narifanise jamwanada mutsoi ya lehaze mwoza hae ili ya jiazifuwe hazileha hatimaji hatasabuni hatimaji hajahazifua hazania paibu wazifua wendo wazalihe wekamduni dinielera ila weufana tartibu weufana jitahidi zenguozi tisihevoti weufana jitahidi zenguozi tinjaye nkuli alafu ekahode huzaniha shawuka zawana pesi tawala ila manemini shelele pewole hira zenguozi tijo huwa zinjaya kuli ya ukakufa na huzao wako zifuwa dehali yoyoyo na ila ketone safasili ukaze mboka zina unja kuli shawuka na tartibu ataziho moja kuli wafuwa waniha wazipasi bahi ekahusa huzivaya wefanya proteksiwe kango konti wa usekuwa nguwa miopando wa usekuwa wa ujusisa ili ijo homo njangu de hali yoyo ramadhani woya haja ya hisa dufa na tartibu atari tsimene ramadhani entuaidi umfumu wa mwando umfumu wa vili ritihadano neze suare ritihadano neze kwa duni ritihadano neze plaji ili ritijomina ramadhani harima usikujima ritihadano ni madiji shana fani tartibu ridumisha zanji mara kurenda haukaye mungu wa ramadhani uwade mungu ikao haungu
حاجة نميز مراد جو كم وكتمت صلى الله عليه وسلم يا هفا لما صحابة ومجمع فجمع فبعض يهو ومبزار ينجومي وليك الملائكة ومصلياو ونرالوه ونبيو ومصلياو ونركو يميري ومتساو ومراو السلام إما ندمو يهافو جيه عن ورغون وبزاري ما ندمو يهافو حتى عمر ونبزاري نرموكا ونتمعفو بيهان شاء أبو بكر الصديق عم بكلمة كاو لي وبازهان من كان يعبد محمدا فإن محمدا قد مات ومن كان يعبد الله فإن الله حي لا يموت أوديها اليونغرامباو من كان يعبد رمضان فإن رمضان قد انتهى ومن كان يعبد الله فإن الله حي لا يموت إنك عبد يا رمضان يا كوسون يسبب رمضان يا كوسون القرآن يسبب رمضان فهي رمضان هيسا أبو هالي خاصة شن يا كهكور نزل سبب نزم سبحانه وتعالى نجو يا وكايا نزم سبحانه وتعالى جينا مويو نوكا نوكره فا جي أبو هن وكاتي تو كدايما يوم عبودية كدايما يوم صال كدايما يوم فونغا كدايما يوم توعي فنزل وكام نزم سبحانه وتعالى وجوري دينيزو إلي ومرين بيويها نجو يوكم نزم سبحانه وتعالى هارنغو هارم القرآن يا أيها السكين ديني إن الصلاة حقيقة صلاة حقيقة صليك وإيطور بشي وأقبل تنهى عن الفحشاء دي صليك يوتني قبا يوهرز زنور داج نور داروني إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر صلاة يقولي صلاة ويرم رادي صلاة يقبل دي صلاة إيكاو إيهوتني يقوب إيهوبازيز كتور دمعاس حتى واجو صالي وجسيا وزواتي عام براديس حتى واجو صالي وجسيا وزواتي غزي بيد دون رزا هزا سوار وعدي صعبا نمرنجنا شاهوزي إنشان جيما وكانت يستغفر وكانت يسمع القرآن وكانت وجوه وطيعه وزاي يدي عملي كبير اليوم أبو غرقسي يجوز عملي زون تبير يوكا عبادك ويقبليه دي عبادك يو جنم لك وإما علماء وطيبه ونساو كنبيني زي علامة زي ونساو يوكا إعمال يمن أدم يقبليه يا عبادة يا من أدم يقبليه ديكات وجوري دي عملين وجوري دي عبادين شم يزي سبحانه وتعالى هو فكيشة مريد رموز خير بعد بالا وصالي شاهو جهود مريد رموز خير وصابون زي رموز مرونرو وصابون زي بمرباهين وصابون زي وجدوني شنا رموز خير وصالي يا ظهوري وجوه جنز ركامل زهي بعدية ها وصيبون زيه وفمرباهي ونابون زيانو أن قاو دائما يورين دارون وزخري يفترة يا هيا فون العصو ووافوك رمضان يا هيسا وكهو كيسي مسيحو وفو مجون غو ميسي مسيحو ها مجون ناخر زاسا ودوبا نباهي وصديو ودوبا رنجون جيما وعد هورينيها مهمة قبل رهاي رمويلو يجارين إذا نوفنا ترتيب ريسي كنية زي عبادي كونو راكوريدا ردوميش زنجيما راكوريدا رجوكايا إمغو ورمضاني ودي إمغو واشا